مدیر حوزه علمیه هستم و پسرم در واقع یه جوانی که امروز دوست داشت که پسرم مثلا ارکستر باشه، پس ما به انتخاب همدیگه احترام گذاشتیم و پسرمون اجازه دادیم که اون چیزی که دلش خواست با همون چیز خودش مثلا انتخاب کرده پیش بره. این سبب کمی من نیست که من یه حوزه بودم، پس پسرم یه ارکستر بوده. این سبب روشنفکری منه که من به انتخاب پسرم احترام گذاشتم. بیا دلے چماں چار کنیں مرچی، سیاہ شپاں لونجیں گار کنیں مرچی۔ بوس کنیت گواراں بس ایں بے ساری، سار و بے ساری سر کنیت مرچی۔ گوں اللہ ءِ پاکیں ناما سلام، دروت و درابات پہ گندوکاں پایگاہ اطلاع رسانی میارجل ءَ۔ مروچی مارا یک بانکی مہمانی ہستیں، گوں مارا ہور و ہمراہ بیت۔ بانو سلام، وش جوڑ و برابر ایت؟ سلام، سلامت بات شما پہکاں و میارجل ءِ تمامی گشوکاں کہ آیاں مردمان سرپد کنن کہ مئی شہری تہا انچیں مردم ہستیں و اشان زحمت کشن و پہک شپہکیں شما، ما ادا پہکاں وتی منتواری اعلام کنیں و اللہ شما را ہمیشہ موفق کن و سربلند کن۔ بانو وتارا پہ گندوکاں پایگاہ اطلاع رسانی میارجل ءَ معرفی بکنیت و چہ وتی جہداں پہ ما بلوچ بانکاں گیشتر بگوشیت۔ من آشہ نارویی اوں، فاضلہ و مدیر حوزہ علمیہ و بازیں جہد کوشش من کرتہ، ما شہ گونڈکیا و زندگی تہا وتی رپتگوں و پدا کہ من دیستہ من ہمیشہ دل لوٹتہ من یک بانکی علمداریں بباں، وتی جامعہ تہا تلاش بکنوں و وتی جامعہ افتخار باں، وتی جامعہ بلوچستان و وتی کشور ایران تہا من سربلندیں جنین باں و می مردیناں پہ یہ جنیناں دلجم بہ کہ می جنیناں یہ قدرت و توانایی ہستیں۔ اولی کاری کہ من کو، من رپت حوزہ تہا درساں وتی شروع کو کہ اے منی آ کسے کہ منی پشتبانی کو، آئی منی وتی واجہ کار ات کہ واجہ دوار ات و آئی درک و فہم بالا دی، آئی منی فرصت دا کہ من یہ راہی تہا براں و قدم ایر کناں۔ وقتی من قدم ایر کو، من وتی قدمان گوں آئی قدمان ہور کرتہ و آئی زانتی کہ یہ جنینان دنیای تہا تہنا وشی نہ کہ مردینانی حاجتان پورہ کنن، چک بیارن تنہا یا دنیای تہا کاری ہنچین دنیای انجام دے۔ کاران تہا آیان فعالیت بکنن و آیان وت کم مزانن، اعتماد بہ نفس جنین بالا ببیت و ہر وقت ما شما اعتماد کو وتی سرا، مردین ہم ما شما اعتماد کنن۔ وقتی مردین جست گرے، پچی شما اعتماد، گوشی جنین ور نتونن وتی مشکل حل بکنن، یعنی کہ ما شما اعتماد بہ نفس نداریں۔ وقتی ما شما اعتماد بہ نفس بداریں پہ یہ کارا، مردین ہم ما شما اعتماد کنن و ما شما ہم تونیں در یہ کارا پیشرفت بکنیں۔ چہ وتی دیدانکا پہ بلوچ بانکانی آٹیگ و توانمندیاں بگوشیت۔ ما بلوچی جنیناں توانمندیش بازیں۔ وھدے ما چاریں، ما وھدے کہ کتاباں وانوں و پٹ پول کنوں، وتی کتاب قرآن تہا پٹ پول کنوں، چاروں کہ خداوند ما جنینان نسبت بہ مردیناں گیشتریں توانایی داتہ۔ و آ تواناییاں چی ایں؟ آن تواناییاں زیرکی جنین۔ جنین اگر زیرک ببیتیں، باہوشیں و آئی تونتیں ہزاراں کار انجام بدنتیں و کار نشد برای جنین نیستیں۔ اگر ارادہ بکنتیں کہ من یہ کار انجام بدوں، بازیں توانمندی در می جنینان ہستیں۔ چو پارسی زبان کہ بگوشے، گوشی جنان تاب‌آور، جنانی کہ آیاں باز کوشش کنن و وقتی کہ ما باز کوشش کنیں، وقتی کوشش کنیں، ما پہ وتی ہما مقصدی کہ مارا ہستیں و رسیں۔ و من وت مثلاً بہ عنوان یک مروج کتابی، من گندوں من شاگردان تہا ہنچی باہوشیں دختر ہستیں کہ آیان در آیندہ من امید ہستیں کہ آیان خداوند یک مثمر ثمریں جامعہ تہا کنت و آیانی آرزو آمال، آیان گوشن کہ ما ہنچو لوٹیں مئے سمی بانک ببیں۔ من گوشاں شمن ہنگہ شما بالاتر تونی کار انجام بدے۔ و وقتی نندے تمام چیز بررسی کنے، از نظر روانشناسی چارے گندے قدرت بدنی زن نگوشن کہ ضعیفیں، قدرتی ہنگہ بالا دیں و ای قدرتی ہستیں۔ چرا؟ اشی مشخص کرتہ کہ وقتی درد زایمان زن ہستے خیلی سختیں و مردین تاب تحمل ہمیں گٹگی درد نیستیں، ولی اے جنین اے تحملی ہستیں، یعنی اے جنین توانمندی، اے جنین قدرت کاری ہستیں و اے جنینان فکر بکنن پہ ہما ٹوہین کاراں، فکر مکنن یا دست لباسہ، فکر مکنن یا جپت کوشہ، فکر مکنن کہ یا بازار رپتنہ یا سفر رپتنہ۔ آیاں فکر بکنن، مثلاً بس ہمیں سوزن دوچی، اے دوچ کہ ما شما را ہستیں، ای دوش می دلی دردان ایں، رنگ بندیان ایں۔ ای رنگ بندیان می دردان بوتگن۔ ما چو صبور بوتگیں، ما وتی دردان سوچنی گونا بندی کہ گونا سرگود دوختگن۔ ای رنگ بندی کہ ما استاد گورا نہ رپتگیں، و شہ استادان کمکی نگپتہ، ولی رنگ بندیانی پہک کر ہم ہشتگن۔ شان نشانہ می دردان بوتگن۔ ما چو صبور بوتیں، ما وتی دردان آ گدی سرا دوختگن و وتی دردانی اود ریختگن۔ ولی مروچ با دنیای پیشرفت مروچی نیازے کہ جنین گیشتر بلد ببیتیں۔ شی کہ مردین آئی یاری بکنن و آئی توانمندیان آیان بزانی آیان بسنجہ کہ یک جنین تو انتخابی بکنی، حتی رئیس جمهور بی، حتی تو وزیر بی، حتی تو فرماندار بی و بانکان بلے وت باور کنن کہ ما یک بانکی، ما عاجزگ نہیں۔ عاجزگ بہ معنا چیے؟ عجز و ناتوانی، ناتوانی در ما جنینا اصلا معنا نداریت۔ من صبح شل وتی لوگ در باں، وقتی کہ یان رسوں ساعت 8 تا 7 شپی۔ با تمامی کارانی کہ من کرتہ، ولی من احساس نکنم من دم برتہ۔ من احساس پدا اگہ بگوشن یک کار دیگہ ہستی انجام بدے، باز ہم من پدا دور طلب بوں، رو ای کار انجام دوں۔ شی یعنی نشانہ قدرت بدنی زن و عقلی زن۔ و بعضیان گوشن کہ النساء ناقصات العقل ناقصات الدین، ولی شی تجزیہ تحلیل نبوتہ کہ شی در چه زمینہ گوشگ بوتہ۔ وقتی کہ ای زمینہ مردم تجزیہ تحلیل بکنتے، شی برگردی بہ قدرت زن، بہ توانایی زن، بہ شی کہ قرآن تہا ان المسلمین والمسلمات برابری زنان اعلام کنگ بوتہ۔ نہ، اولا یه چیز بگم۔ بانو، پہ ما رو بگوشے کہ تئی دیدانک چه چیزے اژدری انت کہ بلوچ بانک بیان وتی توانمندیا آورت بکننت؟ بلوچ جنین باید وت وت اعتماد کنن و وتی آ چیزانی کہ وتی وجود تش ہستیں، آیاں آن پٹ پول کنن و بچارن کجا زمینہ تہا، کجا قسمت تہا آئی تونت ای کار انجام بدن۔ ہر قسمت تہا کہ آئی تونت ای کار انجام بدنت و آئی ای توانائی ہستیں، آئی بیایت جامعہ تہا۔ آئی بیایت جامعہ تہا و آئی وتی اعتماد بہ نفس۔ مروچی گیشتری کہ جنیناں بخاطر اعتماد بہ نفس آیان نتونہ کار انجام بدن، ولی ہمی جنین دوتگان گندے اگر یکی بہاش بدنتے و آیان پشتش بداریتے، ہنچین کار بی نظیرین بلدن، دنیا تونہ چہر بدین، دنیا تونہ بسازن۔ و گاہی من افسوس ییتے کہ شانی مات پتان شانی ہوش و استعداد ذکاوت شان ہنگہ دریافت نکنن و پہ شان سرمایہ گذاری نہ۔ اگر دوتگی، آ دوتگ پیس و ماس آئی چون بکنن، آئی را بہ راہ بلد بن کہ برا آ وتی چیزی لوٹوکا آئی پشتا بدارن و آئی راہ بلد بن و آئی کم کم بتونتے وتی اعتماد بہ دست بیاریتے۔ وقتی وتی اعتماد بہ دست یا، آئی راہنما بن کہ آئی تا آ وتی کارا کہ آئی لوٹتہ، آئی چون ببیتے، آئی پیروز بیتے، آئی آ کارا پہ کامیابی برسینیتے۔ و پہکین جنیناں بلوٹن، آیاں وت بلوٹ۔ ہچ مردینی نتون یہ جنینی را بلند بکنتی، ہچ مردینی نتون یہ جنینی عزت بدن، ہچ مردینی نتون یہ جنینی پہ زور توانمند بکن، مگر آ جنین و بلوٹیتے۔ وہدی انقلاب بہ برکت جنینان چادران آ انقلاب پیروزی رستہ و شی یعنی توانایی بی نہایت و ہچ کس، ہچ کس در ہچ کشوری، آ کشورانی کہ آیاں ادعا کنن کشوران آزادی ہیں، مثل کشوران اروپایی غربی، آیاں گوشن جنین کل آزادی دارن، ولی ہچ کس مثل می سرزمینا جنین بہا نداتہ و جنین در ہر حیطہ، بلے با ہما غرور و با ہما ارزش والای جن آئی تہ جامعہ کار کن۔ و من ہچ کشوری را بہ اندازہ وتی کشور دوست ندارم۔ آئی تمامی فرصتان داتہ بہ جنیناں۔ بانو چہ کسی وتی زندگیا سانمند گندتا؟ ما وتی زندگی کسا اول کہ من وتی حوزہ شروع کرتہ، من استادی ہستت با تمام تعصبات کہ ہستت، گوشتی کہ فلانی من نامے کہ گوشتی ہچبر تعصب مکن۔ آ ہبر من سک یعنی تاثیر گذار بود۔ گوشتی اگر لوٹے تو پیشرفت کنے، پس ہچبر تعصب مکن۔ برای وتی پیشرفت وتی گوشان کر کن و وتی دیما بچار و برو۔ و دومی استاد ہمیشہ منی گوشت، تو تونے یہ کار انجام بدے۔ آئی ہبر پہ من باز تاثیر گذار بوتہ۔ و پدا منی لوگ مردمان، من ہمے چوک مردیناں و من چوک جنیناں، ہمیشہ وقتی من لوٹت یہ کاری انجام دوں، گوشتی من مات تو تونے کار انجام بدے۔ و ہمیشہ من نام مہربانو گوشی تو انت پہکیں زمین گوں مہربانی پر کن و تونتی ہر کاری انجام بدن۔ منی خانوادہ تاثیرگذار اتن۔ منی مردین، اللہ رحمت کن، می جمع تہا نیستیں، آئی گیشترین تاثیر سر ما ہشت۔ پہ چاگرد ءَ مردینان گا چہ گپ و گالے شمارا ہستیں بانو؟ مردینان سرزمین مکران باز نسبت بہ جنینان بے توجہی کنن و آ جنینانی قدر و منزلت و جایگاہ حفظ نکنن۔ شو بچاری ہمے جنین شمی لوگی تہا نشتہ بامگاہی پادیتیں، چای گرادی، شیرچا کن، نان پچیتیں، و تو رے حمام حولی ہورینت، دری دپا اوشتاتہ، تو حمام در بے۔ یا یہ پاک کن وتا یار نندینیتے، پدا ترا وراک وارینیتے، پدا تا دری دپا ترا ہمراہی کنت۔ ترا ہمراہی کن، تو روے کاری سرا۔ وہدے دری دپا رسے، گوشی تو گرک بے برو، نہ درا بند برو۔ نگوشیتیں جنین، تی دست درد مکن، تشکر، منتوار، تو چوش بامگاہی پاد اہتے، شانی پہکیں کارنت انجام داتہ و شی، یعنی آ جنین، چا جنین نیازش بہ تعریف تمجید ہستیں، مردین نیاز بہ قدرت ہستیں۔ جنین ہمیشہ دوست داریت آئی مردین آئی تعریف و تمجید بکن۔ اگر یا مردینی بیایتیں دگہ جنینی را دیم وتی مردین، دیم وتی جنین تعریف بکن، جنین ہنچو بیتے احساس کنتے منی غرور پہک پروشتہ۔ و شہ سرزمین مردان بلوچ توقع ہستیں۔ اگر زنی امثال من جامعہ تہا یہتہ، گاہی موقع بہ تمسخر گرگ بیتے، فکر کنن یہ جنین واقعا بی بند باریں جنینی۔ ولی اگر یہ جنین جامعہ تہا میے، تی چوکاں وش تربیت نبہ، تی جندی حقاں ادا کنگ نبی۔ آ جنینی کہ آ پیم ترا وشتی تو ترا آئی پذیرائی کن، آئی ہنگہ آ حقوق وتی نفہمتہ۔ ولی اگر بفہمنتی در جواب شی کہ تو گرک ببے، آئی ترا یک جوابی دگر دا۔ پس شیئیں کہ ہما پیم کہ ما پہ شما اہمیت دئیں، کہ شما رو وتی مرد حساب کنیں و شما مردینان بہ عنوان وتی سرپرست کہ قرآن تہا یہتہ الرجال قوامون علی النساء فضل اللہ بعضکم علی بعض۔ شما مردینان سرپرستی، قیومی برای وتی جنینان و آ جنینان تکہ کرتہ بہ شما۔ چہ شما گندوکاں پایگاہ اطلاع رسانی میارجل ءَ منتواراں کہ گوں ما راہ برو ہمراہ بوتے۔ اللہ شمے یار و باہوٹ بہ بیتے۔